وين تيدي دي توالين تيكو 5 نفكين بوسكين سي مونريال ديون بقبيلي نشميني نفكايث ذا نازور يخدم يون نقدرش كان زو سنه كان ان ترافاي دو كولابوراسيون دارنيير اكدي ون نازور دوالام سنه نتيكالا كادي تيكو 5 ذا عمر مقني وين كلان سفير ودرسير مزوارون يدير كديون ودرسير ياري درسين نيجرزن معطوب الناس ذا عمر مقني تيديرن ذي النرويج انا زور كنا لان كانت تولي مكان عيوني خلاف فارس كنت الدنيا تيدير دي مونريال ميسوش من دير اي خدم يون نشغل لي غير زيدس عمر مغني ديوت زليتي دي سفار وسنكير سود مكير اسيمفوني داين نتولي غطاس دي زليت تقبيلي تينير كيما خلاف فارس زوف لك خلاف Rachid, et puis merci pour l'invitation. Et à vous bien. خلاف فارس تزلي تاكيد تفوض تينك مو يعجبنا كي وكادي تي ولا نقزطا نتمتسير نا لو ريزو سوسيو فردو سنه كي او يوفنا ضحكوا ضم كي دوسات كثير كنا تخدمض لدغا كذو نازور عمر مقني. Le texte est Rohid en 2019 qui en يو الحال كان يكتبوا la poésie الى عمريو دونك كان وقت يديروا حكا الانسبيراسيون كتبات mais en 2019 suite à des événements personnels donc j'ai eu l'inspiration au niveau musical Rohid la musique composite puis Omar Zarif suite ميدا عرضن بي ار تي في خمس لوماج معتوب le 25 juin 2019. غادينا تشمل دون كونتاكتك عمر مقني. وي عمر كي ولا سور بي ار تي في يحكود سور لو ترافاي لو الناس يخدم سي البريزيدون دينا ولا بليك سي دمدن يزمرني يعاون دون الخدمه خدمه باسكو كي سي دو كلاسيك دونك الكلاسيك سي دوموند وين يكسن وين يقرا الكلاسيك سي با ماشي نابورت كي كومبوزي اون ميوزيك كلاسيك سا فو دير كيخدم لي زارونجمون دونك ساو الغاس 2 jours après هضر غاس sur le projet et était convaincu donc ça a démarré. عمر مقني خلاف فارس دويني دنبوي عن تيكو 5 سن ايفردان وزعما ما يا كان وي زريغ لوماج يستخدم يدير لو الناس داعنا عمر مقني دويني تحملنا كي نقارن قبايلي 900 ميلومان يحمل توسكي ميتيكولو شباحه امي قبل اللي وكنا يخدم يدي كامي ولا الحجاز ديان وي فانا ضحكوا ضم تاكا السلقايت مكي دوسا كي لي شونج ديال كاع كي يدز مكي تقناض عمر مقني وكني هذه قبل ماهيليك اخدمي بان كي عمر غريغاس قصرا كيدس ناس جي ان بروجي ناس بغا تخدم ان انريسترمون ناس اون انسبيراسيون دي ميلودي كلاسيك. Au début, je ne crois pas parce qu'il a dépassé des garons. Donc, voilà, je vais écouter. Je ne joue pas des instruments de musique. Donc, la musique, c'est un golare ou sinawina. Donc, elle a été. Donc, Adash Karas, le vocal. Donc, je caresse la mélodie au niveau vocal, ça veut dire par un texto, téléphone, et Raïd, il y a de la mélodie, il y a des puis tu chantes juste. C'est ça le plus important. Ça a démarré comme ça. Omar, il ne m'a jamais abandonné. Il faisait rien. Depuis qu'il a commencé le khudma, il était parce que je suis nouveau. Là, moi, j'ai jamais eu l'idée de gagner. Donc, vraiment, c'est un bon enseignant. Le Cheikh Ibn Ghorian, je le remercie beaucoup. Il ne m'a jamais abandonné. À la dernière seconde, il ne m'a jamais abandonné. Même si je suis enregistrement de Montréal, le studio, et Yulid sur Viber, en direct.
pour me suivre et donner les directives pour l'ingénieur de son. C'était à 1h du matin en Norvège. Donc, يعذر في الليل jusqu'à 1h du matin. Voilà. Donc, c'est vraiment une aide pour toi, une aide je vais veiller jusqu'à 1h du matin. Voilà, il y a 1h du matin en Norvège. تنميرتي سي عمر يعني تكون صحة ياكل خنلاش تزي سكينه شكيت مليح حتى تعجب غادي تلقى غير ما نكون تقول لك تد نسعديها تدولين ويدي تبعنا كتيكو 5 افانس اوي فاتو غاد تحكوض في مسلاين تزليت سماضا سيزليس نتخمم دي مسلاين يعني تصافي ولا شاق قبايلي كان تموثيس وبورنا سيسقسيني تصايد تشيني شو الخدمه كذاك دونك امكيك دوسا تيكليا ممكن ذي مسلاين كاين عاد يضي تزليتا كاين وي كاين نتخمم لو تكست وديرو حاجه في فريد ماشي في فريد يروح سي دي مورسو دونك شطو حدا كي مي افيك لو طون جي اسي دو جمع فريد مره دونك كي صافي قريب 20 ans هذاك كندا دونك شغل شغل سي ان بيلون دونك الا قد سقسى العمري فهموا الا قد سقسى العمري اش يخدم هذاك فهموا دونك اللي ديت روح داك دونك سي سا بابري تمام تورا انا ساس قبل نسلي ساكن نتخمم فارس ولي فانا تحكوا ذاك في اللايك كتشيني ذا شو كيك شو خدم لك دي مونريال ذا شو اسميس لا بروفيسيون نيك زرب لي تحوز هذاك الاوديو فيزيوال كي لا فوتوغرافي ولي فانا تحكوا ذاك كي سلقيت ما ساعدت نفارن غير نزداد ارتقع هذاك اش ما في اللايك qui depuis de 1994 خدم على photographie donc عاش toujours la photo donc من الحقار مونريال خدم toujours la photo puis c'est des projets normalement pour avril 2021 خدم une exposition donc dédiée spécialement القبائل donc c'est تيدر في اليالاس القبائل donc c'est la vie quotidienne القبائل donc je t'ai normalement pour l'année prochaine et puis en parallèle je sers un documentaire sur les problèmes de la santé mentale pour les immigrés وكي مازال عاد je l'ai pas encore c'est un projet à RZF صاب الهات كثير كيني كشكون بصح لا غادا كي دي كندا عطاتك كاين غريبا يتصحون تيديرنا يعني من قرص فرانسيس لا ديبرسيون هات سو بور بليزيور ريزون لا ريزون كليماتيك لا بلوز انديكي دونك تشيني دونك تخمض كي تروح سقف الغد اذا شفنا كي تسبوين تجانا كي لا ديبرسيون تيليد وقاعد ديال انا كني الزغن داك ديال كندا هكا Oui, j'ai rencontré une scénariste québécoise, ça a beaucoup d'expérience dans le cinéma, dans le documentaire, dans les séries. تقبلية تفهم لي كلي ديال عالي تمليح donc même le projet qui je l'ai déposé au niveau des chaînes télévision mais j'ai trouvé quelques problèmes parce que Roufi Ralam qui va me يعاونن dans le projet donc mais pour le moment j'ai juste le mis de côté mais bientôt je vais le renoncer parce que c'est un documentaire vraiment une partie au Canada et puis l'autre donc c'est tout un parcours c'est en deux parties la Kabylie et le Québec والشكي هي ويثير غادي تولي ما يفقد ناس ما يفقد الدوكيومنتير كاين فارس ديال اليوم سلاي في اللاس النوال المثرس سكاسير يدس
Là, on va débattre au documentaire qui vous sur et des تاجير فارس كيكير إدنوسا تاجر أنت دي وأنت كي اللي كان وزيل تشكون فان مسلاي أفوخ دي مكير نعرف زيت كي ديسنوفا فارس نتسا عمر مجنية إمسلاينيس أزوان فارس ما ليزارانجمون عمر أكل ميكساج عمر مجنية ويفنتو دينا كان ولي كان جاروك ولا واحد نسل يتاغش تكينك يتزليت نتخمم مثلا غوريك دينا ولي كان جاروك فارس. Actuellement, je travaille sur la suite NIDVDAK, studio classique, Kabyle. Je pense c'est la première fois Iglawacha Qbail. Ça veut dire Arnir avec un orchestre symphonique. Donc, actuellement, on prépare un autre travail. Donc, on va faire un enregistrement avec un orchestre symphonique, soit de Montréal, dans un pays vraiment au niveau européen. L'orchestre est très, ça veut dire, on va chercher des musiciens de renommée internationale. Puis, Omar, il va écrire les partitions. Donc, qui seront joués avec un orchestre symphonique sous la direction d'un chef d'orchestre, mais Omar il va être là parce qu'il a toujours le Qbailis. Ça, c'est vraiment très important et inquiétant parce qu'il a c'est de l'universel, mais Qbailis. C'est ça parce qu'Omar, il est d'Aqbaila Omar, Omar d'Aqbaili, donc وزميغاس كاحد كنظن باسكو يقول شوفوا غير روح تقبايلي تفهموا مي عمر اللي لا از ديالو ديجا نتخمم اللي كلاسيك مي تحصل بلي كلا روح تقبايليس دون وين يخدم معاك هكا بصح سيدة تشدنا فارس عمر مقدير ديوني سنة كان إما نروح نتقبايليت ذا قبيلي وذا غان يسعى ثموسني ثوسني كين وزوان دونك لا ميوزيكال كين يسعى ذا كاوتني طيد تزلي تقبلي تخوص تصل قلنا كين نشنا كلاسيكي لا سيمفوني تخوص تصل تجميل تيكتشيني متخمضي واش تكير تسلي ذا مزوغون ادي ديالين هاد فرنويا شكون كاين يومنا بلي كي تلقى يالاس لو بوبل كابيل كان بوبل ميلومان يتحمل الشبحه يتحمل تودرت يتحمل الفازوريا هي تندل دير مجرد افريدا كي نشنا كلاسيك هكا كان كمل غدا نذكرها فارس غدا نذكرها فازي لا كي ça veut dire il a les artistes kabyles en général il on va avancer un peu chouette dans le chant خاطر يشكر كاين توالي خاطر كيسلغ صدق بالي ثاني يسل المرويه il a خاطر شكر depuis la vague des années 70 il n'y a pas de nouveau depuis les années 70 il y avait un boom au niveau de la création musicale et puis الحاله تحبس شويه ولا شكل الحاجه ذا جديد لا شي مره تعاودن كان العاوي تعاودن فهمت il y a un vide ذا مقران un grand vide et puis tout le monde se trouve dans ce vide il y a pas de la qualité يعني c'est j'ose le dire ولاش la qualité il y a des exemples là يدير بابا Innova a fait le tour du monde tu vas à peu près mais il y a pas de nouveauté. Donc c'est ça que j'encourage les gens à travailler avec الخدمه ديال اللعيبه ديك السنين يقول لك 8 سنين كيشوك عيونا مع عمر الى قبيله خدمني بس الى خدمن باسكو il a des choses à donner mais الا كان وحدك تصغني ما وحدك كانت تصور عرض le résultat est là on n'avance pas. سيرت عطاسي دي قارنا كار يعني فارس نكسكوس 70 سمي ديال البومني لا لن ولا انا مخريطه لي مويان سيتي با غرانديوز سو غيتار كان كاين بيشوف مكسع بالقدر
وناس يدير لي جروبني جيميران اطاسي كلان تشوفون لا جيب شنو نوردين سو جيتار كانك ذاك الهارمونيكا تقموشي تشوفون لا جيب تشوفون لا جيب تورا لان من الانسبيراسيون لار ميوزيكال نير ارتستيك يخص ويفان هذا Mais le problème est qu'on est tombé dans la facilité. Les artistes marins, tout le monde est pressé. Tout le monde est pressé de sortir d'Inil. Mais ça, c'est faux. Il a que la recherche. Il a que Tharoz Okoro, il a que la fête. C'est pas juste un souffrant. Mais il a quand même souffrant, il a quelque chose de différent. Mais c'est ce que c'est mon point de vue. حتى يكون يسهل يكون كي سهله مثل كي يدير دو سوفوار انا البوم شاك 10 سي كان مي كي تدني غادي يقيم 10 سنين دو سوفوار البومبا كي كيك شوز دو فورميدابل سي كي الى نذير الى 3 قارو الكوتي ميتيكولوني لا قادي لي بارفي ماشي كي كونسنتور كي دني الغاشير سون بريسي كي سينايون كني لا فاسيليتي نحب لا فاسيليتي ولا شروز قرون انت مره tu cherches la facilité اكن راه تغلي اكن تروح بلو فيت تغلي بلو فيت فوالا سي سا الى قوي وفان لعب ديالو اغريد ان شوما بلو لون ورا بوتر الحاجه العاليه مي كان لي راكورسي سا ما نول بار كل ثلاثة كي قدران الغاشي مرة يسون توش دون لو راكورسي تمام كان فارس تنميرتيك تنميرت شنوي نكون مثيان اللي قيمنا كايزنا توا انا واحد نسل اللي تزلي سكين نتخميم ان مثلا خلاف فارس ايوني ميس نشميني نفقايث يا كون جا كنت تزلي سكين وقيمه دي تلويث نتخمم يا مكر نخدم يا عرقنا غمر الشغل يميز كان يقوك مورف هي مراثي مسال نتخمم يا مكر نخدم عرقنا غمر الشغل يميز كان يقوك مورف هي مراثي مسال سمال يتعدي الأوام سمال الغربة والذل سمال يتعدي الأوام سمال الغربة والذل لسنين ورزري غخام يتوغي كان قيد اللول ماشي كان يزن نوام أتضرو يذنغام الدن اسمينك شامل غرفة ما جاكاي ترقان تولن ما كان يزن الوا أتضرو يذنغام الدن اسمينك شامل غرفة ما جاكاي ترقان تولن
غرفة مسكان عاش ديما حزونان افغان تغفير كام خلفة مسكان عاش ديما حزونان تخيلك يا باب القدرة سدواك عجل نوضان يا لو كان يعصير يا مدنا تضرو يثير تامورثي والله ورتجير لكن يبغوا الحال يلير يا لو كان يصير بدنا تضرو يثير تامورثي والله ورتجير ياكن يبغوا الحال ينير يميثن غرفة يظفراغ يقريغ ذا غريب ذا برانير يميثن غرفة يظفراغ يقريغ ذا غريب ذا برانير يرله موميس يتنغاق يمتم دا تسب العيير ياك مخذاع ربي يا الغربة يا ثني وين روحك يا جغبابا يما وإذا سيزن ياك حملك ياك مخذاع ربي يا الغربة يا ثني وين روحك يا جغبابا يما وإذا سيزن ياك حملك لسنين وثنصري غرق ويموت النور سح ثراق لسنين وثنصري غرق ويموت النور سح ثراق صبر نتمرق ورديس لحد ما صغر ثاينا وعي غثي الغرفة ثار يغثو ثرثا سوان يا نغال يا رثم ورث نسعى أنتك نيدني تولن ذاينا يغذي الغرفة ثار يغثو ثرثا سوان يا نغال يا رثم ورث نسعى قفلانك شمازك يا أكانت مثلي نغترب قفلانك